اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ قال ہادینا المعصوم علیہ السلام: الحسین سید الشہداء والعباس حامل اللواء والسقاء۔ صلوات۔ آباد رہو، شاد رہو، سلامت باکرامت رہو۔ بانیانِ مجلس عزا دے توفیقات اچ اضافہ ہووے، مال رزق اچ خیر و برکت ہووے۔ توجہ اور اجازت ہے، میں پڑھنا شروع کر دیا۔ کہیں وی دینی دنیاوی بادشاہ دے مملکت اور حکومت، ریاست دے معاملات تے امور سنبھالݨ والے کوں وزیر آہدن۔ توجہ فرمائی ہے۔ اے میں وزیر دی تعریف کیتی ہے۔ وزیر کیکوں آہدن؟ وزیر۔ اڄ کل تاں وت وزارتاں گھنݨ ݙیوݨ دا بڑا عروج ہے۔ لوگ انتظار اچ ہن، کیڑھا وزیر بݨسی، کیڑھی وزارت سنبھلیسی۔ میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں جو وزیر ہوندا کون ہے۔ جیڑھا ذہین، فطین، لائق، فائق آدمی کہیں بادشاہ دی حکومت دے معاملات سنبھالے، اوکوں وزیر آہدن۔ میں جیڑھلے تاریخ کوں پڑھداں تاں میکوں وزیر ایسا اہم عہدہ محسوس ہوندے جیندے بغیر نہ دین دی حکومت چل سکدی ہے، نہ دنیا دی بادشاہی چل سکدی ہے۔ البتہ ہک فرق ہے کہ دنیاوی حکومت دے وچ وزیر دا انتخاب اساں آپ کریندے ہیں، البتہ دین دی حکومت دے وچ وزیر دا انتخاب بندے نہیں کریندے، خود اللہ آپ کریندے۔ ایویں ہے یا نہیں؟ تے اے تاں دنیاوی حکومت بھی جب تک وزیر چنڳے نہ ہوون، نہیں چل سکدی۔ سکندر اعظم دی حکومت ݙیکھ گھنو، سائرس اعظم دی حکومت ݙیکھ گھنو، اپݨے جلال الدین اکبر دی حکمرانی ݙیکھ گھنو۔ محققین نے لکھے کہ انہاں دی کامیاب شاہی دا راز سیاݨے وزیر ہن۔ نہیں، کوئی سپیکر the system ٹھیک نہیں جو نیوے سمجھ آندی پئی، یا ڄاݨ ٻجھ کے ٻیٹھے ہو پکے تھی کے؟ شاید سپیکر ٹھیک ہے؟ ملک صاحب، آواز پورا آندا پئے؟ اے بھاری آواز آندا پئے یا صحیح آندا پئے؟ ہیں سائیں؟ اچھا چلو، میں ہݨ مجلس پڑھ سڳداں۔ سارے کم تاں میݙے وس اچ نہیں جو سپیکر ہی میں آپ سیٹ کراں۔ توجہ رکھائے لیندے۔ وزیر دی تعریف سݨ گھدی وے۔ وزیر دی اہمیت، ضرورت۔ تاریخ انسانیت اچ، آؤ، آؤ سائیں، آؤ۔ سید بزرگوار، جیڑھے کہ ہمیشہ اتنا سفر کر کے ملک قاسم دی مجلس تے آندے ہن، تے میں انہاں دا احترام کیتے اور کرینداں ہمیشہ، مولا انہاں کوں سلامت رکھے۔ انہاں دا بڑا ولائی عزائی گھرانہ اور خاندان ہے۔ ایویں نہیں سئیں؟ بڑے خدمات ہن انہاں دی۔ توجہ، تاریخ انسانیت وچ ترائے بادشاہاں کوں اللہ کائنات توں وکھرے وزیر عطا۔ جنہاں دی مثال، جنہاں دا ثانی، جنہاں دا ݙوجھا وجود ندارد۔ پہلی ہستی جناب موسیٰ علیہ السلام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قوم بنی اسرائیل دے نبی، 6 لکھ جنہاں دی رعیت اور امت دی تعداد ہے۔ 3000 سال توں زیادہ پہلے کہیں قوم دی اتنی آبادی ہووݨا، اے تعجب خیز ہے نا سئیں۔ غور فرمائے علم دوستاں، موسیٰ علیہ السلام کوں اللہ کائنات توں وکھرا وزیر ݙتا ہے، جیڑھا انہاں دا سکا بھرا ہی ہے۔ انہاں دے بعد منصب نبوت ہی سنبھالس۔ اور جناب دا نام نامی اور اسم گرامی ہے جناب ہارون۔ کیا نام ہے انہاں دے وزیر دا؟ موسیٰ دے وزیر دا؟ ہارون۔ بہت صحیح، بہت۔ تشریف رکھو۔ ہارون جناب موسیٰ علیہ السلام دے وزیر ہن۔ وݙے سیاݨے، اچے، دور اندیش، معاملہ فہم وزیر ہن۔ اے 3500 سال پہلے تے موسیٰ علیہ السلام نے دور وی او ݙٹھے جیندے وچ فرعون جیہا نامراد بادشاہ ہئی دنیا دا۔ کیا سݨائی وے؟ اور موسیٰ علیہ السلام جو فرعون دے دربار وچ ونڄن ہا، اپݨے وزیر تے بھرا ہارون کوں آہدن، میں ہکلا نہ ویندا، توں میݙے نال ونڄ۔ کیا سݨا وے، میں کیا پڑھدا پیا؟ ساݙے ہک اچے، ݙکھائے میݙے پاسے یار، ٻہݨ والے ٻہݨ۔ ساݙے ہک ٻہوں اچے تے مہان عالم گزرن، سید ہاشم بحرانی۔ انہاں لکھے بھئی اے بدمعاش کے کریندا ہئی فرعون؟ موسیٰ تے ہارون کوں جو سݙے ہا دربار وچ ملاقات واسطے، وت درباناں تے حاجباں تے دروغاں تے سپاہیاں کوں آہدا بھئی انہاں کوں ٻاہر کھڑاؤ زیادہ دیر۔ بھئی جتنی دیر کھڑسن لوگاں دی نظر وچ انہاں دی تحقیر تھیسی۔ غور ہے، ہاشم بحرانی جیہا اچا عالم لکھدے، جیڑھے موسیٰ تے ہارون ٻاہروں کھڑے نا تے ٹائم گزرے ہا، تے آکھے نا یار اڄ تاں ایں لعین نے ٻہوں کھڑا ݙتا ہے، کیویں جلدی ونڄوں ہا اس دے دربار وچ۔ انہاں لکھے، اچانک ہک سوار ظاہر تھیندا، جیندا لباس اپݨا ہی سنہری ہوندا ہا، ہتھیں تلوار ہی سنہری ہوندی ہے، تے جئیں گھوڑے تے ٻہندا ہا، اوندی زین تے لگام سمیت سنہری ہوندے ہن۔ تے او آہدا، گھبراوݨ دی ضرورت نہیں، میں اے اڳوں ویندا پیاں، دروازے آپے کھل ویسن، میݙے پچھوں لڳے ہوئے۔ سبحان اللہ، مہربانی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جو اڳوں گھوڑے دی واڳ چاوے نا سئیں، لمبے چوڑے دربار تے کئی دروازے تے کئی راہداریاں تے کئی محرابیاں۔ ہݨ میں تہاکوں فن تعمیر دی نہ پوری تفصیل ݙساں سئیں۔ ہے سئیں، خود بخود در کھل ونڄے نا، دربان کمب ونڄے نا، تلواراں ڈھہہ پوونے ہا۔ روکݨ تے پرے دی ڳالھ ہے سئیں۔ تے فرعون دے سامݨے جو او جوان ونڄے ہا تے تلوار ایویں لہراوے ہا، ہوا چ خالی۔ تاں اکثر و بیشتر ایویں ہوندا ہا جو فرعون دا لباس ناپاک تھی ویندا ہا۔ تساں غور ہی نہیں فرمایا میں کیا آہدا بیٹھاں۔ سائیں، سائیں، سائیں۔ سائیں، سائیں۔ ݙر کولوں، خوف توں، رعب و دبدبے توں، جاہ و جلالت توں۔ توجہ ہے؟ سائیں، سائیں۔ اور پتہ ہے ابو ہاشم بحرانی کیا لکھے اپݨی تفسیر برہان وچ؟ او فرمیندن، اوئے ڳولݨ دی ضرورت نہیں، تہاکوں ٹائم وقت خرچ کرݨ دی ضرورت نہیں، میں ݙسینداں۔ موسیٰ تے ہارون کوں فرعون دے دربار وچ نیوݨ والی ہستی دا نام علی ابن ابی طالب۔ ایسے روایات توں مستنبط اور مستخرج تھیندے کہ کوئی ایسا دور، زمانہ، دہر، قرن، صدی نہیں جیڑھی علی توں خالی رہی۔ کوئی ایسا خطہ، کونا، گوشہ، چنڈ نہیں کائنات دی جتھاں علی موجود نہ ہو۔ خوش ہیوے، راضی ہیوے؟ ایویں نہیں سائیں؟ سبحان اللہ۔ موسیٰ علیہ السلام کوں اللہ جناب ہارون علیہ السلام جیسا وزیر۔ جاڳدے ٻیٹھے ہو؟ خطیب منبر سلونی، وارث رتبہ ہارونی۔ سبحان اللہ۔ مولا علی جیہا وزیر اللہ سارے نبیاں دے سردار ساݙے نبی محمد کوں عطا۔ تاں پوری زندگی رسول فرمیندے رہے، یا علی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ۔ یا علی، تیݙا تے میݙا اوہو رشتہ ہے جیڑھا موسیٰ تے ہارون دا ہا۔ ہارون نہ ہووے، موسیٰ دی کرسی وزارت خالی۔ علی نہ ہووے، ساݙے نبی دی کرسی وزارت خالی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا اللہ۔ توجہ ہے؟ خوش ہیوے، راضی ہیوے؟ بس کر ݙیوں؟ سچی ڳالھ ہے؟ اچھا، لطف گھنائے، محظوظ تھیوائے، تاکہ سݨݨ والاں دے ایمان عقیدے، نیاز مندیاں جبین سائیاں، سائیاں دے متعلق مضبوط اور مستحکم تھی۔ پہلے توں زیادہ محبت سائیاں نال ودھ ونڄے۔ موسیٰ دا وزیر ہارون، جیندی کوئی مثال نہیں۔ ساݙے نبی دے وزیر مولا علی، جیندی کوئی مثال نہیں، نہ اولین اچ، نہ آخرین اچ، نہ پہلاں اچ، نہ بعد آلاں اچ۔ ہݨ میں تہاݙی عقیدت اور محبت ݙیکھݨا چاہنداں سائیں، کہ تہاݙے اتے مجلس عزا دے وچ کتنی روحانیت طاری ہے۔ مجلس صرف کناں تک کھڑی ہے یا دل دماغ تے ڳئی ہے؟ کن سݨدن نا۔ اڳوں جیڑھی ڳالھ کوئی ہووے بہتر تے او کن دا کم ہے دل تے پہنچاوݨا، دماغ تے پہنچاوݨا۔ ایویں ہے یا نہیں؟ جیڑھی ڳالھ نہیں ہوندی دل اور دماغ تک پہنچاوݨ والی، او کن اپݨے تک رکھدن، اڳاں نہیں ݙیندے۔ ہݨ میں ݙیکھݨا چاہنداں ݙیکھاں سماعت نے دل دماغ تے اے پیغام پہنچایا یا نہیں پہنچایا۔ تے خدا دی قسم ہیوے، میں تریجھا وزیر ݙسݨے، تے او تساں ایویں محسوس کریسو جو اساں وستی لاکھے نہیں ٻیٹھے، اساں عرش تے ٻیٹھے ہیں، عقیدت دے عرش تے ٻیٹھے ہیں۔ ہارون موسیٰ دے وزیر، ساݙے نبی کوں اللہ علی جیسا وزیر ݙتا ہے، امام حسین علیہ السلام کوں اللہ جناب عباس جیہا وزیر ݙتا ہے۔ سبحان اللہ۔ سلامت رہو سائیں، ہاشمی صاحب۔ سائیں۔ سلامت رہو۔ سلامت رہو۔ خان جی، سردار، توجہ بھائی، ٹھیک تسبیح بݨائی، موتی ٹھیک ہے؟ ہائے، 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 ہائے۔ نہ کوئی ہارون جیسا، نہ کوئی علی جیسا۔ منبر تے آہدا ٻیٹھا، نہ ہی کوئی عباس جیسا۔ ہک لفظ آکھاں، ہݨ میں آکھاں جو تہاݙا امتحان ہے، جیڑھے ساریاں ڈگریاں پاس کر چکے ہوون، گھن چکے ہوون، انہاں دا کیڑھا امتحان ہے؟ ہاں سائیں، جتھاں ایݙی وݙی ہستی مرحوم غلام شبیر بزرگ ذاکر، سلطان الذاکرین، انہاں دے لوگاں اور علاقے والاں کوں میں آکھاں جو تہاݙا امتحان ہے، تو میری اخلاقی زیادتی بݨدی ہے۔ عباس دی ہے کوئی مثال؟ ٻولو۔ میں سمجھیندا سائیں، میں سمجھیندا۔ تساں سچ ٻیٹھے آہدے ہو، تہاݙی ڳالھ دی تائید کریندا پیاں۔ عباس کوں تاں علی ثانی آکھا ویندے۔ بھئی عباس علی ہے، بھئی ہو بہو امامت دا فرق ہے۔ جنگ، بہادری، شجاعت، حملے، دلیری، آکھا ویندے نا جو عباس ݙوجھا علی ہے۔ عباس کوں تاں ݙوجھا علی آکھا ویندے۔ میں اس بندے کوں منہ منگا انعام ݙیساں جیڑھا کائنات اچ کوئی ثابت کرے جیکوں ݙوجھا عباس آکھا ڳیا ہووے۔ سبحان اللہ۔ کوئی ہے تاریخ ہے جیندا لقب ہووے ݙوجھا علی، ݙوجھا عباس؟ ہے سائیں؟ ایہا ڳالھ تاں میں کریندا ٻیٹھاں۔ بھئی عباس دا ثانی۔ ہݨ میں نالائق آدمی، کم خواندہ اور کمزور علم آدمی، کیا ݙساں عباس کیا ہے؟ کیڑھا رخ ݙساں عباس دی سیرت دا؟ تے کتنا ݙساں؟ میں جیڑھے لے اپݨی اوقات ݙیہداں تے ہستی ݙیہداں، ہائے، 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 ہائے۔ تاں میں آہداں، اے تاں جوئے شیر لاوݨ دے مترادف ہے۔ بساط ایہو کجھ ہے نا سائیں۔ میں تاں آپ آہدا ٻیٹھاں، میں نالائق ہاں۔ عباس تاں ایݙی وݙی ہستی ہے، جیندے دروازے تے میں وݙے وݙے لوگاں کوں ایہو لفظ اپݨے بارے آہدا ݙٹھا سݨیا۔ ہاں سائیں، ہاں سائیں۔ ہکے شے کوں ݙیکھو چا۔ سائیں، مشتے از خروارے سمجھا ہے اے جملہ۔ پر میں بیان سمیٹی ٻیٹھاں۔ کیونکہ مولا دے مداحاں دی تاں کمی کوئی نہیں اور ہمیشہ نہ رہوے، دعا ہے میری کݙے۔ بھائی موسیٰ خان صاحب وی دور دا سفر کرݨے، ݙسیندے پئے ہن۔ تے او ہݨ بزرگی اچ ہن۔ میں تاں اوویں بݨا وداں تے او اوریجنل ہن بزرگ۔ مولا انہاں کوں لمبی عمر ݙیوے تے صحت نال ݙیوے۔ اے ساݙی کچھی دی، ذاکری دی آخری خوشبو رکھݨ والیاں شخصیت، خدا دی قسم۔ اے تاں اساں ایہو کم کریندے ہیں، ساکوں پتہ لڳدے باریکیاں دا نا کہ اوریجنل معزز لوگ ہن کون تے طرے اچے کون رکھی۔ ساکوں پتہ لڳدے۔ غور فرمائے بھائی۔ ہاں سائیں، ہکو ایہو رخ ݙیکھو چا۔ کیڑھا؟ جناب دی وفا دا۔ ہائے، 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 ہائے۔ ݙیکھو، میں عرض کروں، جتنیاں اچیاں ہستیاں تشریف گھن آئیاں ساݙی ہدایت واسطے، او نبیاں دی تصویر اچ تشریف گھن آئیاں، رسولاں دی تصویر اچ تشریف گھن آئیاں، اوصیاء دی شکل اچ آئیاں، اولیاء دی شکل اچ آئیاں، اصفیاء دی شکل اچ آئیاں، قطب دی شکل اچ آئیاں، ابدال دی شکل اچ آئیاں، اوتاد دی شکل اچ آئیاں، غوث بݨ کے آئیاں۔ ہاں سائیں، ہݨ میں پورا علم تصوف دی کتاب نہ کھول ٻاہواں تہاݙے سامݨے، اے موٹیاں موٹیاں ڳالھیں۔ کوئی ایسی ہستی نہیں جیندے وچ صفت وفا نہ ہووے۔ وفا توں خالی ہووݨا عیب ہے، بے وفا ہووݨا عیب ہے نا یار۔ عیب ہے یا چنڳائی ہے؟ نقص ہے سائیں۔ کوئی نبی، رسول، ولی، وصی، نعوذ باللہ، اگر وفا توں خالی ہے تاں منݨا پوسی اے عیب دار ہے، جبکہ اللہ دے نمائندے ہر عیب توں پاک ہوندے۔ کوئی نہیں تہاݙا دل تاں میں معذرت کریندا۔ ہاں سائیں، توجہ فرماؤ نا، بے وفا ہووݨا عیب ہے۔ توں تے میں تاں عیب دار ہو سڳدے ہیں، اللہ دے نمائندے عیب دار۔ معلوم ہویا اللہ دے ہر نمائندے چ وفا ہے۔ ایویں ہے یا نہیں؟ سب اچیاں ہستیاں وفادار۔ لیکن راز کیا ہے؟ جݙاں وفا دی ڳالھ ہووے، سب توں پہلے ناں عباس دا دماغ اچ۔ سبحان اللہ۔ انشاءاللہ۔ ایویں ہے یا نہیں؟ روحانی مجلس پڑھدا پیا میں ہم۔ کل سرکار دا ظہور گزرے نا۔ توجہ رکھائے بھائی۔ ہالے سرکار دی خوشی، جشن، سرور تہاݙے ذہن وچ موجود ہے۔ میں اوکوں ݙو بالا کرݨا چاہنداں، میں اوکوں ݙو آتشا کرݨا چاہنداں۔ توجہ رکھائے۔ کیا راز کیا؟ آخر کوئی راز تاں ہے نا سائیں۔ ساریاں وفائیں تے جو عباس دی وفا شامیانہ بݨ ڳئی ہے، گنبد بݨ ڳئی ہے۔ ایویں ہے یا نہیں؟ وجہ اے ہے کہ میݙے معلومات مطابق، میݙے جیڑھے تھوڑے جئے ہن، اے جیڑھا لفظ ہے نا وفا، واو فے ہا، ݙو ترے جماعتاں تاں ہر کوئی پڑھا ہوئے یار، الف، وفا، سہ حرفی لفظ ہے، یعنی ایندے وچ ترے حرف ہن، واو، فے، الف۔ جیویں کلمے دے ترے حصے ہن۔ اللہ دی گواہی، رسول دی گواہی تے غدیر والی گواہی۔ اچھا، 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 چلو، چلو، وقت بچاؤ، وقت بچاؤ۔ وفا لفظ ہے، ترے حرفی، سہ حرفی۔ اس لفظ دے جیویں ترے حرف ہن، ایویں معنی ترے ہن۔ ساݙے کول لوگ ہکو معنی گھندن ایندا۔ وفا نس کیتی، وعدہ پورا نس کیتا۔ فلاݨا یار اس نال واسطہ نہ رکھائے، وفادار نہیں۔ ہر کہیں دی گݙی تے چڑھ ٻہندے۔ جیڑھا منہ تے آندے اسے دے۔ توجہ ہے؟ ایویں ہے یا نہیں؟ غور فرمائے۔ اساں ہکو معنی گھندے ہیں، بے وفا ہووݨا، وعدہ وفا نہ کرݨا۔ اے وفا دا پہلا معنی ہے، جیڑھا اساں عام استعمال۔ میݙی سمجھ معلومات مطابق وفا دے ترائے معنی۔ کتنے سائیں؟ ترائے۔ کرسی جھکی ہے، ٻیٹھا میں اوکھاں۔ تے ہݨ ٻیٹھا ہی میں تھکاں، میں تاں آہداں میں اٹھی کھڑواں جیڑھا نا۔ جو اڳوں ہک اشارہ میں کریساں تے او ٻیٹھی جا تے سمجھ نہ آسی۔ تے بیان میݙا ختم ہی وے۔ اللہم صل۔ رابطہ راہوے، تروڑنا نہیں رابطہ۔ ذہن اتھاں ہی راہوے۔ ساݙی سمجھ اچ ہکو معنی وفا دا، وعدہ خلافی کرنا۔ ٻچڑا ٻہہ ڳئے کرو، جلدی پچھاں ٻہہ ڳئے کرو، میݙا پتر۔ شروع مجلس اچ نہ آئے کرو مجمع چیر کے۔ گھنٹے بعد ویسی تاں تھوک ڳالھ بھل۔ چلو کنڈا تاں کھڑکاؤں چا یار۔ اگر تساں میݙے کول پچھو نا، میݙے کول، تاں پچھاں کھڑ ٻہہ کے سݨݨ دا ثواب زیادہ ہے۔ آکھسو تاں سہی، نویاں منطقاں تے لاجک کڈھ کھڑوندا۔ او اس واسطے جو امام دروازے تے کھڑے ہوندے۔ جتنے پچھاں کھڑوسو، اتنے امام دے قریب ہوسو۔ یار، روزانہ تاں علماء ذاکر ݙسیندن جو پاک امام مہماناں دا، عزاداراں دا استقبال کریندن۔ او کوئی سمجھ آندی پئی وے میں کیا آہداں؟ ثبوت تاں ݙیندا کھڑیاں ساریاں دلیلاں، لیکن ویسن بھل۔ غور فرما بھئی، وفا دے ترائے معنی۔ ہک اساں ڄاݨدے ہیں، ݙو ساݙے علم اچ تھوڑے۔ پہلا وفا دا معنی وعدہ پورا کرنا۔ ݙوجھا وفا دا معنی بے عیب ہونا۔ ہݨ تریجھا معنی میں وفا دا ݙساں۔ تریجھا معنی میں وفا دا ݙکھائے، میرے پاس میں اشارہ کریساں۔ پہلا وفا دا معنی وعدہ پورا کرنا، ݙوجھا بے عیب ہووݨا۔ وفا دا تریجھا معنی ہے اپݨے جسم اچوں، پیسے چوں نہ، مال چوں نہ، سونے چاندی چوں نہ، اپݨے جسم اچوں۔ وفا دا تریجھا معنی اپݨے جسم اچوں، اپݨے بدن دے کجھ حصے اللہ دے راہ اچ زکوٰۃ ݙیوݨا۔ سلامت رہو۔ سائیں، سائیں۔ سبحان اللہ۔ سبحان، سبحان اللہ۔ سائیں، کوئی سمجھ آئی میرے گزارشات؟ وفا دے کتنے معنی سائیں؟ آؤ، آؤ، آؤ۔ سلامت رہو۔ درود بر محمد و آل محمد۔ آل محمد۔ اچھا، ماشاءاللہ۔ آؤ، آؤ، سلامت رہو، سلامت۔ حیاتی ہووے، نیک ہووو، چنڳے ہووو۔ توجہ بھائی علم دوستاں۔ وفا دا پہلا معنی امتیاز ہے، وعدہ پورا کرنا۔ ݙوجھا بے عیب ہووݨا۔ تریجھا اپݨے جسم وچوں۔ پیسے نال تاں ہر کوئی ݙیندا ہے۔ غلے اناج وچوں ہر کوئی ݙیندا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ ݙیندا یا نہیں ݙیندا؟ جسم وچوں بارگاہ خدا اچ زکوٰۃ ݙیوݨا۔ ساریاں ہستیاں اچیاں وفادار ہن، مگر کہیں اچ وفا دا ہک معنی، کہیں اچ وفا دے ݙو معنی۔ عباس کائنات دی او وکھری ہستی ہے جیندے وچ بیک وقت وفا دے تریہے معنی موجود ہن۔ اوئے سچ کھڑا آہداں، وت تائید تاں فرماؤ نا یار میری۔ سائیں، وݙی اچی مجلس میں پڑھدا کھڑاں۔ اے انہاں لوگاں کوں میں متوجہ کریندا کھڑاں جیڑھے غور نہیں فرمیندے۔ معرفت دی اچی گزارشات کریندا کھڑاں۔ او یار، کوئی حیثیت نہیں میرے بیان دی، نہ کر اتفاق میرے بیان نال۔ اتنا تاں تیݙی سمجھ اچ ہے، کوئی تاں راز ہے نا جو عباس دے سردار حسین دے روضے دے گنبد دے اچے عباس دا علم ہے۔ سائیں سردار، کوئی تاں راز ہے نا سائیں، کوئی تاں راز ہے نا سائیں۔ او یار، رعیت دے گھراں تے علم ہووݨا اور ڳالھ ہے۔ صحیح، صحیح۔ رعیت دے گھراں تے تاں ہوندے بادشاہ دا۔ سردار جیڑھا عباس دا سردار ہے، ساݙا ہی سردار ہے حسین، عباس دا ہی سردار ہے سائیں۔ اس دا جتھاں روضہ تے گنبد تے کلغی مکدی پئی ہے، اتھوں غازی دا علم شروع تھیندا پیا۔ نہیں، خداماں، مجاوراں، جاروب کشاں، متولیاں، میں تیں اپݨی مرضی نال علم لائے حسین دے روضے دے اچے۔ ٻولو، اگر حسین نہ چاہندے، لڳ سڳدا ہے اتھاں؟ طالب علم امام حسین دے روضے دا ہک کبوتر کٹھا۔ کئی ݙیہاڑے ماس نہ ہس ملا، تے ماس بندے دی کمزوری ہے نا سائیں۔ اے ہݨے میں شور گل نیاز تے سݨ آیاں تاں میکوں ڳالھ یاد آ۔ تساں غور نہیں فرمایا میں کیا کراں۔ سائیں، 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 امام حسین دا جیڑھا روضہ ہے نا، تے ٻاہروں او ہے حرم ہے، ٻاہر والا حصہ، او سڑکاں دے نال۔ اتھے چھوٹے چھوٹے کمرے ہوندے ہن کہیں دور اچ، جتھاں ٻئے ملکاں دے علاقاں دے طالب علم ٹھہردے ہن مفت۔ او روضے دے ٻاہروں چھوٹے چھوٹے۔ او کہیں ٻئے ملک دا لڑکا جو آئی تے خرچہ مک ڳیا تے ماس کھاوݨ بے چین کیتا اونکوں۔ اوں آکھیا، امام حسین دے روضے دے کبوتر ہن، کہیں دی ملکیت نہیں، نہ اجازت دی لوڑ ہے، میں کنواں چا تے کھاواں چا۔ امام حسین علیہ السلام کوں خواب اچ آکھا، کہیں دی اجازت نال کٹھا ہی؟ خبردار، اڄ دے بعد نہ کریں جرات۔ جیڑھا حسین اپݨے کبوتر دے متعلق ڄاݨدا ہے، باخبر ہے، اس دی اجازت بغیر کوئی علم لا سڳدا ہے عباس دا؟ توجہ۔ معلوم ہویا حسین دی رضا نال لڳے۔ جے حسین دی رضا نال لڳے تو حسین خود چاہندے ہیں عباس اچا ہووے۔ ہائے، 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 ہائے۔ تساں غور ہی نہیں فرمیندے پئے۔ غازی خود حسین چاہندے ہیں عباس اچا ہووے۔ تے جیکوں حسین اچا چا کرن۔ ہائے، تساں سݨدے کوئی نہیں پئے ٻیٹھے یار۔ اوکوں کوئی جھکا کر سڳدے؟ اوکوں کوئی گھٹا سڳدے؟ اے اتھائیں تیݙے ملک اچ پرویز مشرف دا دور ہے، ہر کہیں دے جھنڈے لہا ݙتے ڳئے۔ پورا پاکستان ݙینہہ رات پھردے ہیں، بھائی موسیٰ خان تائید کریسن، عباس دا علم کہیں درخت تے کھڑا ہئی تاں اونویں کھڑا۔ کیا سݨا؟ اے ہݨ میں ݙیہدا کھڑاں، ادھے مجمع دیاں ہنجوں جاری ہے۔ اسے دا نام تو مجلس ہے۔ ایویں ہے یا نہیں؟ سائیں، پوری توجہ۔ جی سائیں، کیا راز کیا ہے جو خود حسین عباس کو اتنا اچا کیا؟ اے عباس دی وفا ہے۔ ایویں ہے یا نہیں؟ عباس دی پہلے ݙینہہ جو امڑی آکھس، نوکر سݙواوݨا ای اولاد بتول دا۔ اے مضمون وݙا سوہݨا بھائی موسیٰ خان پڑھدن، خدا دی قسم ہے، وݙا سوہݨا پڑھدن، جیویں بزرگ پڑھدے ہن سارے۔ اے بالکل انہاں وانگوں پڑھدن تے ٻہوں سوہݨا پڑھدن۔ اولاد بتول دے سامݨے تیں اپݨے آپ کوں بھرا نہیں سݙاوݨا۔ کیا سݙاوݨا ہے؟ نوکر سݙاوݨا ہے۔ کلمے دی قسم ہے، پوری زندگی نوکر بݨ کے رہے۔ کیا سݨا رہیا یا نہیں؟ اچھا، صرف حسن حسین دے سامݨے نہیں، پاک سئیݨی دے سامݨے نہیں، امام حسین علیہ السلام دی جیڑھی سب توں چھوٹی دھی ہے، معصومہ سئیݨ، ہن یا نہیں؟ ٻولو۔ پتہ وے عباس دی نگاہ وچ انہاں دا کتنا شان ہے؟ ݙہویں دے ݙینہہ جو شہزادی مشک چا کے اڳاں ودھن نا، تے ماشاءاللہ عباس ہن دراز قامت، سلامت رہو، سلامت رہو، سلامت۔ چاچا مشک کیویں پواواں؟ کوئی دنیا دی تاریخ نہیں ݙسیندی جو عباس ٻہہ کے مشک پوائی ہووے، یا عباس شہزادی کوں چا کے مونڈھے دے برابر کر کے مشک پوائی۔ بس شہزادی دے ڳالھ کرݨ دی دیر ہئی، جیویں کھڑا ہا، شہزادی دے قدماں تے جھکݨا شروع کر۔ ہائے، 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 او بے صدقے۔ تے میݙے مظلوم آقا حسین ہی ݙیہدے کھڑے ہن۔ تے آہدے کھڑے ہن، عباس تیݙی وفا توں صدقے۔ ہائے، ہائے، ہائے۔ عباس تیݙے ایثار توں صدقے۔ عباس تیݙے مواسات توں صدقے۔ ہائے، ہائے، ہائے۔ کتھاں پہنچن جناب دے ہتھ؟ سبحان اللہ، سبحان اللہ، کتنے جھکن غازی پاک۔ سائیں، سائیں، سادہ، کتنے جھکن، سائیں۔ سچ ہے؟ ایویں ہے؟ ݙوہیں ہتھ عباس علمدار دے بنت الحسین دے قدماں تے آئے۔ ہݨ کوئی ٻئی گنجائش ہئی کہیں ڳالھ دی؟ حد نہیں حسین دی چھوٹی توں چھوٹی دھی دا احترام؟ حد نہیں؟ او جیندا علم حسین دے روضے دے اتے لہراندا کھڑے، تے جتھاں وفا آئی ہے، ہائے، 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 حسین دی سب توں چھوٹی دھی دے قدماں تے ہتھ، تے اڳوں کوئی لفظ آکھے عباس، حسین جیہا صابر ترے دفعہ ٻیٹھن وت۔ تے آہدن، غازی بس کر، میں غریب ہاں، تیݙے کیڑھے کیڑھے ادھار لہیساں۔ ہائے، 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 سلامت رہو یار، سلامت رہو نا۔ ہنجوں زیادہ توں زیادہ شامل کرو مقام۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ ہاں سائیں، جی، جی۔ اڳوں کوئی عباس، ٻہو سائیں تشریف رکھو، میں مصائب پڑھدا کھڑا، ماتم پڑھدا کھڑا۔ سائیں بزرگاں کوں ٻلہاؤ چا سائیں۔ سلامت رہو، سلامت رہو، سلامت۔ مصائب دا احترام کیتا کرو۔ اے وݙی حساس عبادت تھی وے۔ اس عبادت دا تعلق ماں حسین نال ہی ہے۔ خدا دی قسم۔ ذاکر عالم اساں تاں ہیں جو گھر دے۔ کوئی فرق نہیں، ساݙی ذات کوں نفی کیتا چا کرو۔ مصائب وچ خاص کر مصائب والے حصے واسطے ماں حسین دی تشریف گھن آؤ۔ کیوں بار بار اکھویندے ہو ایہو جے نازک؟ خدا گواہ ہے، ہاں کمب ویندے جملے آکھݨا۔ توں اپݨا پندھ ݙیہدیں، ہک امڑی حسین دا پندھ ݙیکھ۔ جے تیݙیاں بے نیازیاں ݙیکھ کے تے شام ویلے ویندی جھا آکھے چا، تیݙا لڳا جو کجھ نہیں۔ میکوں چا ݙٹھا ہووی ہا، دنیا توڑ ونڄ کے مکاݨ ݙیندی ہے، میں ہر مکاݨ جھلݨ آپ ٹر کے آندی۔ سلامت رہو، سلامت رہو۔ کونجاں وانگوں کرلاؤ، تہاݙا کرلاٹ دور تک ونڄے، تاکہ تہاݙی آواز دی حد تک اللہ دی رحمت ودھ ونڄے۔ کوئی سمجھ آئی ہے؟ اڄاں میں لفظ تاں کوئی نہیں آکھا۔ ہتھ رکھی کھڑن تے اڳوں ہک لفظ آکھا ہے عباس۔ لفظ کیا ہا؟ وفا دی تاریخ دی کتاب تے آخری مہر لائی ہے۔ اس توں وݙی وفا ہو نہیں سڳدی۔ جئیں لفظ تے حسین جیہے امام کوں آکھݨا پئے ڳئے، غازی بس کر، میں غریب تیݙا کیڑھا کیڑھا ادھار احسان لہیساں۔ پتہ ہی کیا آکھا؟ ہتھ ہی رکھی کھڑے شہزادی دے قدماں تے، آہدا کھڑے، ہیں معصومہ، اے ہتھ کافی ہن یا تیݙے قدماں تے متھا ہی لاواں؟ تے میں دنیا کوں ݙساں، میݙے سامݨے حسین دی دھی نہیں، حسین دی امڑی آئی کھڑی۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ تاکہ دنیا کوں پتہ لڳ ونڄے، میں اولاد علی، اولاد خاتون جنت دا کتنا۔ سلامت رہو، سلامت رہو۔ جی سائیں، میں نوکر۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بس اتھائیں وفا ختم عباس دی؟ نہیں سائیں، میں تاں پوری مجلس جو وفا تے پڑھدا کھڑا۔ خدا گواہی وے، 30، 35 سال مصائب پڑھ پڑھ کون روحانی طور اندرونی زندہ رہ سڳدے باطنی؟ خدا گواہ نہیں۔ اے جیڑھی روایت میں پڑھدا پیاں، اس روایت دی معلومات دے بعد کوئی باطن ہک دفعہ ذبح ہوئے، کئی مہینے بستر تے تڑپدے گزرن۔ جیڑھلے عباس آکھے نا، سردار میݙا چھیکڑی سلام، پہلے حسین دے ݙوہیں ہتھ چیل تے آ ڳئے تے ہکو لفظ آکھا، شامیو، ہݨ جیویں دل آکھے میݙے اتے ظلم کراہے، میں غریب تھی ڳیا ہاں۔ شاباش، شاباش، میݙا زور کمر ختم ہو ڳیا ہے۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ چیل تے ہی تاں پورا دار و مدار ہوندا انسان دے بدن دا۔ تے حسین عباس تے آکھیا، میݙی چیل ترٹ ڳئی۔ حسین خیام اچ ٹرن، عباس کول ونڄاں۔ توجہ رکھائے، جیڑھی روایت میکوں تڑپایا ہا، ماہی بے آب وانگوں، بسمل پکھی وانگوں ٹرن۔ پہلے تاں ٹردے آئے، اچانک حسین کوئی اعلان سݨے، ہوکا۔ حسین ٹرݨا چھوڑ ݙتے، عباس دو بھڄݨا شروع کیتا۔ کیڑھا اعلان؟ ٻہہ ونڄے، اچھا، اچھا، آؤ۔ ذاکر ہیوے تاں لڳے ہو، مومن ہیوے تاں ٻہہ ونڄو۔ سلامت رہو، سلامت۔ عزادار ہن مکاݨیاں۔ پہلے تاں حسین ٹردے آندن، شامیاں ہک اعلان کیتا ہے عباس دے دین چھوڑݨ دے بعد، جیڑھا سݨ کے حسین نے بھڄݨا شروع کر ݙتا۔ کیڑھا اعلان؟ شامی فوج دا جرنیل ابن سعد اچے ٹٻے تے آ چڑھے، اپݨے لشکر دو منہ کر کے آہدے، شامیو، تہاݙے وچوں جئیں جئیں علی توں کوئی بدلہ گھنݨا، ایہو موقع ہیوے، تلواراں سنبھالو، ہݨ عباس دے بازو قلم ہو۔ سلامت رہو، سلامت رہو۔ تہاݙی عقیدت کوں سلام، تہاݙی عقیدت کوں سلام۔ ہݨ عباس تہاݙے حملے نہ روک سڳسن، نہ تہاݙے وار خطا ہوسن۔ لکھاں فوجاں تلواراں سنبھالیاں، عباس دو دوڑن۔ اے تاں ڄاݨدے وے جو 9 لکھ فوج عباس دے ݙر توں کٹھی تھئی۔ ایݙوں فوج عباس دو بھڄی، اوݙوں حسین دوڑݨا شروع کیتا۔ ذوالفقار میݙے کول ہے، میں عباس دا طواف کریساں۔ جݙوں شامی وار کریسن، میں عباس تے نہ پہنچݨ ݙیساں۔ رستے اچ کوئی ایہو جیہا واقعہ پیش آئے جو حسین کوں رکݨا پئے ڳئے، جیندی وجہ توں 9 لکھ فوج حسین دے پہنچݨ توں پہلے عباس تے پہنچی۔ الامان، الامان، الامان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سلامت رہو، سلامت رہو۔ عباس دی وفا، جے میکوں تڑپایا ہا ماہی بے آب۔ وݙا مجمع ہے، سارے مکاݨی۔ تہاکوں تاں گھٹیاں عزاداری دیاں ملیاں ہن۔ رووو ہی سہی، سوال کرو ثقلین۔ عباس دی محبت توں زیادہ محبت حسین دے دل اچ ناہی۔ وت کیوں رک ڳئے رستے تے؟ حسین آہدن، میں بھڄدا ہاں۔ اچانک میں محسوس کیتے بار بار کئی شے زمین توں اٹھی ڳئی۔ حسین آہدن، کہیں ویلے میݙے سڄے پیر نال لڳدی ہے، کہیں ویلے فرمیندن، میں عباس کول پہنچݨا چاہندا ہاں، پہلے تاں میں نہیں رکا۔ جݙاں بار بار شے میݙے پیراں نال اڑی ہے، میں رک ڳیا، ݙیکھاں جو کیڑھی شے ہے۔ حسین آہدن، میں جݙاں جھک کے ݙٹھے، ٻئی کوئی شے ناہی، عباس دے کٹے ہوئے بازو۔ میݙے پیراں تے رکھ ڳیا، دئی واسطے ای ماں کوں میݙی شکایت نہ کریں۔ جیڑھی آہدی ہئی میݙیاں دھیاں، قاضی کوں میݙا سلام ݙیوائے۔ تے ٻیا کوئی چولا نہ پوائے، میݙے ہتھاں دا سیتا ہویا پوائے۔ جیڑھلے میݙے سیتے ہوئے چولے پا گھنے، آکھائے ماں سلام ݙیندی ہئی۔ سلامت رہو، سلامت رہو۔ بس کر ݙیواں یا پڑھدا رہواں؟ پڑھدا رہواں؟ آباد رہو سائیں۔ سائیں، بزرگاں واسطے جملہ آ ڳیا۔ میں ڄاݨداں کچھی ہے، تساں صرف اشارہ کنایہ سݨدے۔ میں کوئی ایݙا اچا ذاکر تاں ہاں نہیں، میکوں زبان بیان تے ایݙا عبور تاں ہے نہیں، اتنا علم ہی نہیں فصاحت بلاغت۔ میݙے سادے لفظ ہیوے، کلمے دی قسم ہے میں لکا نہیں سڳدا۔ تیݙا وݙا احترام ہے میݙے دل تے۔ جݙاں کوئی ذاکر ٻہوں ادب وچ پڑھدا ہے، میکوں ٻہوں خوش تھیندا، میں دعا کریندا۔ پتہ نہیں راز کیا ہے، بڑا عرصہ میں لفظ ڳولن، مگر میکوں متبادل اشارے والے لفظ نہیں ملے۔ میݙی مجبوری ݙیکھ کے میکوں معافی ݙیوائے چا۔ حسین اتھاں رکا ہے، شامی پہلے پہنچ ڳئے۔ حسین دے آوݨ تک اتنا ظلم کیتا نے، جݙاں حسین آئے غازی چار حصیں تقسیم۔ سڄی ٻانہہ کہیں چائی، کھٻا بازو کہیں چائی۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ انہاں لفظاں واسطے میں معافی منگی ہے۔ نہیں، تھکݨ لڳ ڳئی ہے۔ بس کر ݙیواں، بس کر ݙیواں۔ ادھ حوصلہ کرائے، ہک لفظ پڑھ کے ختم پیا کریں۔ حسین پہنچن عباس کول، پہنچے ہی ہن، عباس دی حالت ݙٹھی نے۔ ہائے، ہائے، ہائے۔ تے ہانے کمر دا زور، وزیر ہانے نہ سائیں، میں صدقے تھی۔ عباس دی حالت ݙٹھی۔ روایت پڑھݨ توں پہلے جیڑھے عزادار ٻیٹھن، نال نوحہ خوان، ماتمی سنگتاں دے سالار، واسطہ وے، عباس دے نوحے ہر کہیں توں زیادہ پڑھے، ہر کہیں توں زیادہ نوحے پڑھݨا کربلا ݙاہویں دے ݙینہہ دی حسین دی سنت ہی۔ نوحے تاں حسین ہر شہید دے پڑھن ݙاہویں، مگر عباس دے نوحے حسین زیادہ پڑھے۔ خیمہ چوں جو ٹرے، عباس دے نوحے حسین پڑھدا، تے جیڑھا آخری نوحہ حسین غازی دی مسند تے کھڑ کے۔ اللہ مان، اللہ مان۔ پہلے ترائے دفعہ ٻیٹھن، وت اٹھن۔ عمامہ ڳل، کہیں ویلے آسمان دو ݙیہدن، کہیں ویلے عباس دو ݙیہدن، کہیں ویلے اپݨے خیام دو ݙیہدن۔ اکھیں وسدیاں کھڑیاں تے نوحہ پڑھدے کھڑن، الیوم نامت اعین بک لم تنم، تساہدت اخری و عز منامہا۔ روندے کھڑن تے آہدے کھڑن، عباس، توں تاں لہہ ڳئیں، وت اپݨے لہݨ دا نقصان پچھ جو کیڑھا ہوئے۔ جیڑھیاں اکھیں تیݙے پہرے تے سمدیاں ہن، ہݨ انہاں کوئی نہیں سمݨا۔ تیݙے بعد نہ میݙیاں بھیݨاں سمݨے، نہ میݙیاں بھرڄائیاں سمݨے۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ سلامت رہو، سلامت رہو۔ ایہا وجہ ہے جݙاں پاک سئیں شام اچ وطن تے ولے، مزار نانا تے آ ڄل، مزار رسول کوں ہاں نال لا کے آہدے، نانا جاڳ، میݙو ݙیکھ، عباس دے بعد شام تک میکوں فوجاں مسلسل اتنا جڳائے۔ نانا مسلسل جاڳ جاڳ میݙیاں اکھیں دی بینائی گھٹ ڳئی۔ نہ تیݙا شہر سنڄاݨ سڳدی ہاں، نہ تیݙے شہر دیاں ڳلیاں۔ ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. مالک سلامت رکھنے۔ ہݨ تہاݙے سامݨے عالی جناب عزت مآب شہنشاہ فضل احمد صاحب۔